حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. ڇڏي هن سنڌ پنهنجيء کي، ڇڏي هن سنڌ پنهنجيء کي مڪي هليو وڃان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. ڇڏي هن سنڌ پنهنجيء کي، ڇڏي هن سنڌ پنهنجيء کي مڪي هليو وڃان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. ٻڌان ها جيئن مڪي ۾ هڪ نبي پيدا ٿيو آهي. نبي مان آخري آهيان محمد هيئن چيو آهي. هجي ها سواري نه ته پيادل به راهي ٿي پوان ها مان. ڪري منهن پنهنجي محبوبن ڏي تڪڙو ٿي هلان ها مان. لتاڙي پنڌ پهچان ها ڪري سارا ڪشالا مان. ڏسان ها شهر مڪي ۾ ڪي رحمت جا اجالا مان لهي منهنجا وڃن ها ٿڪ لهي منهنجا وڃن ها ٿڪ سڄڻ کي جيئن ڏسان ها مان حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. جڏهن محبوب جي چهري تي منهنجي ديد ئي پئي ها، قسم الله جو آهي ته منهنجي عيد ٿي پئي ها. الله اڪبر جڏهن محبوب جي چهري تي منهنجي ديد ئي پئي ها، قسم الله جو آهي ته منهنجي عيد ٿي پئي ها. ڀڃي گوڏا پو ادبن سان پرينء آڏو ويهان ها مان. پڙهايو جان من ڪلمو حبيبن کي چوان ها مان. زبان ان پاڪ سان پو پاڪ ڪلمو به پڙهائن ها. مون کي پنهنجي ئي در جو پو ڪري نوڪر رهائن ها. مٺي محبوب جي در جي مٺي محبوب جي در جي غلاميء ۾ رهان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. ڇڏي هن سنڌ پنهنجيء کي مڪي هليو وڃان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. نماڻا نيڻ جي آقا کڻي مون ڏي نهار نها. نبيء جا نيڻ نوراني عمر جا غم وسار نها. نماڻا نيڻ جي آقا کڻي مون ڏي نهار نها. نبيء جا نيڻ نوراني عمر جا غم وسار نها. پرينء جي پاڪ قدمن ۾ گلابن کي وڇايان ها. صبح سانجهي سڄڻ لئه سيج کي پيو مان سجايان ها. مٺي محبوب جي دڳ ۾ عطر عنبر کي هاريان ها. هلن ها راهه جنهن سان به اهي راهون ٻهاريان ها. مٽي آقا جي قدمن جي مٽي آقا جي قدمن جي ڪري سرمو وجهان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. چون ها هي بلال آهي انهيء سان به ملان ها مان. چون ها هي بلال آهي انهيء سان به ملان ها مان. سڄڻ جي تئين سچي بانگي کان بانگون پيو ٻڌان ها مان. جتي شب روز جانيء جي چميون ڏئي صاف ڪيان ها پيو. مبارڪ سا جتي پنهنجي اکين تي به رکان ها پيو. امام الانبياء پويان جماعت ۾ هجان ها مان. جماعت کان ٿي فارغ پو صلاتون به پڙهان ها مان. ڳالهائين ڳالهه جيڪا ڳالهائين ڳالهه جيڪا قلم سان سڀ لکان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان. جڏهن فاروق اعظم کي پرين ڪلمو پڙهائي ها، هلي ڪعبي جو محبوبن سان دروازو کولائي ها، تڏهن به گڏ هجان ها مان هڻان ها جوش مان نعرا، چوان ها بابو ۽ جيجل اوهان تان گهور اي پيارا. چوان ها بابو ۽ جيجل اوهان تان گهور اي پيارا، جيوين جن ها مٺا منهنجا ته پاڻي مان هلايان ها، ڀري پاڻي وضوء جي لئه به ادبن سان چلايان ها، ڦڙو پاڻيء جو ڌرتيء تي، ڦڙو پاڻيء جو ڌرتيء تي ڪرڻ ئي ڪو نه ڏيان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان، ابو ۽ ماء ۽ ڀائر ۽ ڀينر به گهرايان ها. ابو ۽ ماء ۽ ڀائر ۽ ڀينر به گهرايان ها. مٺا پٽڙا، مٺيون نياڻيون ۽ گهر ڀاتي گهرايان ها. نبوت مصطفيٰ محبوب جي دل سان مڃن ها سڀ. محبت سان حبيبن تي اچي ڪلمو پڙهن ها سڀ. ٻچن ۽ ٻارڙن سوڌو ٿي خادم مان گذاريان ها. محبت سان مان محبوبن ڏي هر هر پيو نهاريان ها. اچو عربيء ڏي دوستن کي اچو عربيء ڏي دوستن کي به دعوت هيء ڪيان ها مان. حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان، مديني ڪن جي هان هجرت ته اوڏهين به وڃان ها مان. الله اڪبر مديني ڪن جي هان هجرت ته اوڏهين به وڃان ها مان. سڄڻ جي شان شوڪت تي نه ڪک به ڪو سهان ها مان. مديني ۾ به محبوبن جي پاڙي ۾ اڏيان ها گهر. مٺي محبوب جي خاطر مڪي جو به ڇڏيان ها گهر. نبيء جي دشمنن سان به ڪيان ها جنگ مان ٺاهي. وڙهان ها ڪافرن سان مان سانگو سر جو صفا لاهي. هٿن ۽ پاڪ پيرن تي هٿن ۽ پاڪ پيرن تي چميون ڏيندو وتان ها مان حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان ابوبڪر عمر سهڻي ملان عثمان سان ها مان عليء سهڻي سان الفت ۾ ملان باشان سان ها مان صحابه سان محبت ۾ گذاريان ها عمر ساري هجي ها دور ان ۾ به صحابه سان سچي ياري بدر ۽ احد طائف ۾ وڙهان ها ڪافرن سان مان هڻي نعرو اي شهزادا لڙان ها ڪافرن سان مان هڻي نعرو اي شهزادا لڙان ها ڪافرن سان مان مٺي محبوب جي قدمن مٺي محبوب جي قدمن ۾ ميراڻي مران ها مان حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان ڇڏي هن سنڌ پنهنجيء کي ڇڏي هن سنڌ پنهنجيء کي مڪي هليو وڃان ها مان حبيبن جي زماني ۾ اگر پيدا هجان ها مان.